گونڈواں، اے مبارکیں ماہ ءَ جہد بکنے، ثواب بکٹے۔ رمضان ماہ ءَ سحر ءَ دبوج ءَ درستاں ثواب مانے۔ اے ماہ ءَ سستی مکنے، وتی نماز روچگ ءَ پابند بے۔ زبان ءَ چہ گیبت دروگ ءَ بپہریزے۔ شما سمجھے نا؟ آؤ استاد۔ شما توکا کئے روچگ ءَ، کئے روچگ نہ؟ استاد، ما کچان ءَ، من ءَ روچگ پر نبی۔ واجہ، ما دیم سال ءَ روچگ بوں۔ واجہ، ما پارے روچگ بیتگوں۔ ہاں جنید، تو ہچ نہ گوشے؟ تو روچگ ئے یا نہ؟ واجہ، منا مشکلے ءَ، من روچگ بیت نہ کنوں۔ تئی مشکل چی ایں؟ واجہ، من تنیگ بوں۔ باندا چہ روچگ مبئے، من بزانوں تو۔ شہرت نبی برائے ڈر گوش من تنیگ بوں۔ واجہ، ما چچو قرآن ءَ وانتا تو جزے دیما کتا۔ شما قرآن ءَ ہچ نہ زانے، جزا سبق دیوں، شما پیسرگی استاد کئے بیتا؟ سلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ جوڑ ئے؟ جوڑ ئے، ڈڈ ئے، وش ئے؟ ڈڈ ئے۔ سلامت ئے؟ طبیعت وش ئے واجہ؟ شکر اللہ احسان۔ شش ڈڈ بیتگا واجہ؟ شکر الحمدللہ۔ بے خیر خیریت ئے واجہ؟ شکر اللہ احسان ئے۔ واجہ تو من لوٹتا خیر ئے؟ آو جنید ءَ دل سیاہ کتا، ہچ نہ وانی، ہچ نہ زان۔ ہاں جنید، واجہ راست گوشگے؟ من پہ یک روچے عبداللہ جستے کو، واجہ اگو منا جست کن، من تئی استاداں، من جست کو زہر گپت۔ من گوشتی باندا تئی پتا بیار۔ تئی جست عجبیں جستے، مگہ بلکہ دینی جستے۔ شریں واجہ، جنید دگہ برے چش نکن۔ جنید، واجہ دگہ برے دل سیاہ مکن۔ شریں؟ شریں۔ شریں حاجی، جنید ءَ چونے، برے روچگے، برے روچگ نہ۔ جنید مزنیں، کسان نہ۔ انی ما سرسوج ءَ دم بو، تو سرسوج بکن، مزن بی عادت کن۔ واجہ ما اوں سرسوج کتا، برے برے کہ روچگی تورینی و روچگا وا وتیگا۔ گرمی جان تنیگ بی روچگا وا۔ برے برے تو گندے روچگاں درستاں داری، بلے انشاءاللہ مستر بی شر بی، تو اوں اشی سرسوج بکن کہ وتی روچگاں بداری۔ روچگ پرز ایں، روچگ ورگ مزنیں گناہے واجہ۔ شر حاجی، من دو ماہ چکاں سبق دئیگا آں۔ ہو واجہ، من زانوں۔ عیداں پیداگے حاجی؟ ہو واجہ، داں عیدا 3 ماہ باں۔ حاجی، عیدا چک گد چمپل لوٹاں۔ واجہ، تو برو پاساژ ءَ وشیں چمپلے آرتگا۔ اے خدا، من ایشی چطور سرپد بکنوں؟ حاجی، پاساژ ءَ زر لوٹاں، مپت ءَ ندیاں چمپلاں۔ زر و ہر جاگہ لوٹاں، زنا تہنا پاساژ ءَ زر لوٹاں۔ حاجی، انی دو ماہ من شما چکاں دلگوشوں۔ من زانوں واجہ، من سہیگوں واجہ، سہیگوں۔ یہ ہچ سرپد نبی منی ہبرا، من چطور ایشی سرپد کنوں؟ حاجی، تئی ہیالا من کجا زر در بگیجوں چکاں عید چمپلاں بزیروں؟ واجہ کار کن۔ تو داں کار مکنئے، کجا چمپل زرت کنئے؟ حاجی، ہمشی من کاراں، بلے چکان پہ زر ندیاں۔ نہ، تئی زراں باید بدیاں، تو گریبیں مردمے ئے، تو چہ کجا کارئے؟ باید تئی زراں بدیاں۔ واجہ، من رواں، گڑا تو نشتگئے، من کمو کار ءَ۔ حاجی، جنید دوئیں ماہ زراں بدے، عید نزدیک ایں، رندا برو۔ زر لوٹئے، ہاں؟ آو حاجی جان۔ واجہ، جنید وانگا چطور ایں؟ وانگی شر ایں؟ جنید بس شیطانی کا، سبق یاد نہ۔ واجہ، گڑا ایشی وانگ درد نہ وا۔ جنید، پد منی لوگا، تو وانگی مردمے نہ، پد۔ حاجی، گڑا منی زر؟ وتی زراں ہما چہ بگر کہ چک ءَ وانگا آیاں۔ جنید مرچیگا بعد وانگا نہ۔ حاجی، بلے دو ماہ ءَ وانتگی۔ چی وانتگی؟ تو وت گوشے کہ ہچ نزان واجہ۔ پدا جنید برے، پدا۔ تو وانگی دیم نے واجہ، روزگار تو برتا۔ وشیں واجہ، تو نشتگے۔ وشیں واجہ۔ وشیں، ببخش مارا۔ جنید تر دل سیاہ کتا واجہ۔ وشیں واجہ۔ زاری نہ داتن تو۔ باندا وت پتاں گوشے، ملا ءِ زراں بدیے، شما مارا عذاب کتا۔ واجہ زراں بل، مارا سبق دے بیوا دے۔ داں منا زر مرسی نوکے سبق نی۔ واجہ تو وتی عمر چیزے یاد دے، یک پیما زر زر کنے۔ من زر ملوٹوں، من چوکاں کئے لاپ داں؟ واجہ مزنیں خدا یک نام رحمان، پریشان مبی۔ ہبرا بل دے، چاچا ءِ چیرے درسا وانے۔ عبداللہ جدا پاک ءَ درسا وان۔ اول سپیا۔ الف۔ ورن۔ شر پزورے برا۔ ہاں سجاد، تو کجا بیتگئے؟ واب بیتگوں، کجا بیتگوں؟ شما چونے گوں ملا یا باریں؟ ملا زر لوٹی، تک چطورے؟ چیزا؟ ہمچہ من سبق داگا، چیزا؟ اے ملا و گنوکے۔ تئی ملا و منی وامدار انت کہ زر نوں لوٹی۔ ما دگہ ہچ نہ چانوں۔ ملا گوشی باندا زر میارے شمار سبق ندیاں۔ اے ملا ء من گدی گپتا۔ دگہ دوچگی اوں منی سر ء۔ دگہ زرے اوں تئی ملا ء بدیو۔ تئی ملا گنوکیں۔ مارا وتی نگنی کتا۔ برو آدگران پتاں بگری۔ مئے ملا چکے چر دوستے۔ شر ایں، ہمشے تو شپا روئے، وتی ملا ء بگو، ابا ء گوشتہ، زر ہمشے من تئی گدا دوچگا اوں۔ دگہ زر و مارا ملوٹ، انگہ تو وامدار ئے۔ یائے؟ ابا، عید کدی گئے؟ رمضان ء رند عید ایں۔ ہے، شکر ایں وا۔ برو پساں کاہ دئے۔ پساں کاہ دئے آیاں۔ برو۔ بیست روچ ء رند ملوٹ عید بیائے۔ ہر وہدے نوک پر بی، گڑا بزاں عید ایں۔ ابا، تئی چربت کنگ مرگے۔ وانگا مارا ملا ء وار کتا، لوگا ابا ء ما نزانیں کجا بریں۔ شر سجاد، ترا 10 دانہ زردالو گوں، سئے دانہ دئے گرانازا، چار دانہ ماگلا دئے۔ چچو بچی؟ ابا، من بچگا نزاناں۔ ببلی چیا جانم دو دچتار بی۔ سجو تاو نہ بئے۔ ٹگل چہ منی دیما برو۔ کجا براں؟ تو پیسرا کجا اتئے؟ وپتگ تو۔ شر برو لوگا وپس۔ برو۔ کشت مارا و۔ ای ترا چہ داناتر باں۔ تو نی مردمی ئے۔ ہچ نزان ڈامپی۔ چمیکانا استاد گوشی ڈامپ۔ مدیری گوشی ڈامپ۔ چوشی ڈامپ۔ ما شو چچو بچی، شو ہچ نہ بچی، دو دشتار من رسی۔ ما اشانی ہمسروگ بیتے، ما پتانی گورا سر چست نکتا، دلاپ بیتگے، بلا انگی چوکشاں شکاری آں، کس مان نیارا۔ برنو لوگا۔ برنو، برات وڈے ڈامپ مبے، شریں، شریں خنسا، ڈامپی مبی شر، نی برے لوگا۔ دست گرشے۔ بری لوگا، پساں برو لوگا، بری، پساں برو واڑا۔ شے بر لوگا۔ برے نی۔ برے۔ زبانا گو گیبت۔ چا گیبتو۔ ہاں؟ زبانا چا گیبتو۔ شہرت نبی بلائیں۔ بل جالیں دا۔ شہرت نبی بلائیں ڈال۔ تو نیگ بو۔ شہرت نبی بلائیں ڈال۔ شما شر واجہ۔ جنید دگہ پرے چوش نہ کن۔ شر واجہ۔ ہاں۔ واجہ ما اوں سر سوج کتا گوشتا۔ برے کہ، واجہ۔ عیداں پیداگے حاجی۔ آ واجہ، عیدا۔ عیدا سئے ماہ با۔ ہاں، برو۔ زر وا، زر وا واجہ ہر جاگہ لوٹاں، زر پاس۔ زر وا واجہ ہر جاگہ، ہاں۔ زر وا واجہ ہر جاگہ لوٹاں۔ زن، زن، زن چی؟ زن تھانہ پاساژ زر لوٹاں۔ زر وا واجہ ہر جاگہ لوٹاں۔ زن چان ہمیشی کلام آتے سوچ۔ زن تھانہ پاساژ زر لوٹاں۔ زر وا ہر جاگہ لوٹاں۔ زن تھانہ زر وا ہر جاگہ لوٹاں۔ زن چے ہمیش۔ زن تھانہ پاساژ زر لوٹاں۔ جنید بس۔ حاجی ءَ چہ سرا بے جال مکن۔ گڑا واجہ ایشی وانگ درد نہ وا۔ پدا برے۔ یعنی مو۔ ابا، عید کدی گئے؟ اب، پدا، اب نا۔ ابا، عید کدی گئے؟ تو نایا چو، تو سٹکے بجنی۔ وانگا مارا واللہ۔ پدا۔ وانگا مارا ملا وا۔ وار کتا۔ ملا مارا۔ وانگا ملا۔ وانگا ملا مارا وار کتا لوگا ابا یا۔ ما نزانیں کجا بریں، پدا اولا۔ مارا ملا یا وار کتا لوگا ابا یا۔ ما نزانیں کجا بریں۔ وانگا مارا ملا یا وار کتا لوگا ابا یا۔ ما نزانیں کجا بریں۔ سئے دانہ دے گرانازا، چار دانہ دے مکیا۔ ہاں، بے گر گر ما نو۔ چار دانہ دے ماگلا۔ چچو بچی؟ ابا۔ ابا من بچگا نزانوں۔ چار دانہ ما۔